سلام دك عادي كم يلهم احنا دخاتكم فينا عننا لما مسينا لنا لما انتي حدا نجر يخلوكم دلي لما عندنا بقاطعمي كوينو انا اكاونتهم بزح ገንዘብ بمليون او صار ገንዘብ ተዛعت نيرس تايم غوركم مالتي وشتكم تايم تايولكم تزوصحن نيرس تايم غورك لكم تحاسو نا تايكلكم دلي قاطعم كوينت مالس هندبت ገንዘብ كسدد لنا عدم كسدد مسردكس هندبت اكاونت يريو مالتي موبايل بانكي مسا هو لا 1 مليون صاني نفط اكاونت مالتي اي نبرنا كابت عم سنبيدا تكلنا دي يكونني له ريفرش غير يتميسا 2 مليون يلا وشت سيكوند وشت مالتي كا تطراتي كا እንደገና هم بحدش تاعته 3 مليون ኮይኑ او قراتيني بقى مጫናን ታይ ማለቱ ይዝ ከምዛ አይነቱ እንደለ ገንዘብ ይላ እና ባልት ቤቴ ማለቱ ሰሊና ደውይለ ነገራ ከምዚ ይሆውነሎ ከመይ ኒ ዓደም ሲስተም ኣብ ብዙሕ ይርዳ ምን ዘሎ ከምኡ ይገብር ዲገለ ይብላ እንጂ ከመይ ይልካትለን ከምዚ ይዝለን ዘሎ ቁጥርታት ሲሉ ይስኸለ ሶት ትክክለኛ ገንዘብ ዲያ ይኮነን አይፈልጠ ሞን ሞክሮ ናፍትናትክስ ከሰደልክሞ ሰርጥ ኮይኑት ገንዘብ እንደረዩ ትክክለኛ ዲ ወይ ሲስተም እዩ أنا تايم مسين بانك تجاجيم سيستمز سيلون قطر تراي حق يزوس كل كاي مسين مهنياتو كم زعتو نزل سي ገንዘብ دا يزوس خمر من كم زعتو ليزل من ما يرين نوتيفيكيشن يمص قال يمص نير عد سلخ انا تليفون نمبر كمصف دغس لزلو غن يمص نفط بقافتا ابلكيشن تراينا موداتو تاي يغبر تገንዘብ نمكرو سيستم يتشحنا ايسدلا ماتي شريحه ገንዘብ مسرحه وبل ودياو ملسيت هاينا نفط نوروت ገንዘብ تملسلي ما كما يميلو كومز كوني كالجلا يبلا مو نوتيفيك يمصك كادو تكست لنا يمصن ولا ان اي مصنن يبلا بقى ما فلطم دويلكا كمز بجيجا اتونلو لهم مثلا واكنغرم جلا يبلا اي نغرن جلا يبلا انا دم مات وانا سو ገንዘብዩ بلت لني اوكي منام تاعنا على دما اتيه كم بحدش تشيك تغوركو شو ممرخ يوي كمن كم زعتو نزلو مالتي እና سخونه ميكرو فاينانسيو اديس ازركو ريال ميكرو فاينانس قالين بهذا سيرش غير فيسبوك يروحهم فيسبوك دلي يروحهم بوشت تكزي صفر لما قداس غدايو دليكم الله رخون يولم تايفن اذا كان حق زكاولن يسل قطرهم لاكو لاي نمنتا يولن كنغروكم قداس نعهم تكم يولم يدولو لما يسرح نزلو يلا صحفولن تودي تصحفنا تكست كامو تلكم يدل علي اي يسرح نزلو يولو كالي تليفون يدول لهم ينغرهم كم زخم كاف درجتكم ياتون الله كاف درجتكم كم عينت ገንዘብ ሲሉ ይዙስ ወሎ እና በስተኻለኩም መጠን ዴጋ ተፈጽሞ ለውናቱም ሲስተም ተጠቁቶ ብሉ ወይብለው ጣዕሚና ነመስግን በቃ ነዛራር በቃ በስራህ የነራ አይሙቾን ምዝራብ ግን ጣዕመ እና በስራህ ስለዘሎ ይጣመንና هم ዝግወር ገለ ይብለም ዋትስአፕ ስልከይ ተቀቢሎም ዋትስአፕ ነው ዋጋዕ ኖርማል የደውለሎም ነራ ዋትስአፕ ነው ዋጋዕ صباح نبدل كائنات وهنا لو ما عند تواترنا لنا يلوها እና ለማዓንቲ ተዳዊልና ነርና ያስ ብስሕተትዩ እና ነቶም ባንክ ወነፍሊጥና የመለና እና እስኻኻ ካዘድሊ ደዊልካ ነቶም ማናጀር ናይ ባንክ ደዊልካ በቃ አመሐላለፉ ገንዘብ ይልካ ተፈቂድካ ከመሐላለፍ ይተዋይለ ማለት ብናተይ ፈቃድ ተገንዘብ አፍሊጦ ሞሎ ክንደ ከም ዘአቷትን ገንዘብ ተናተይ ዝነበራ አይጸንሃ ተናቶም ክንደ ከም ዘአቷ አፍሊጦ ሞሎን ባንኪ ሪፖርት ገይሮ ሞሎ ባዓለምቶም ድርጅት ካሕስታን ጎር መስለኩም አነ ናፍት ባንክ ደዊለ نا بانك دويلة تأكليو أفقد الله يوصلوا وتجمع ترانسفير يجبر تيلا تفقده ترانسفير يجبر مالتي تجمع نا ترانسفير كجبر يتجمع مالتي إننا كذا صعب لقيت أيوه ليس حكي أنا يسوي أنا هوتي حسود سركين تعم كاوت صلوا من جراتي ساعات كسر كتلو كريت لهم تعم زباسات تعم حرز ساعات بزحنا جروا على زنايت جراين حجز بزح زار ولا نزولكم كل كذي ما نسك سرق كرويت الله خاني فلوت يكون صبي إجبار قال يوم كسرت ولا بتعم زنادن نا كمون كمسجنا زلنا كبرت مع البيت يون كالي تزخون يرنو العيب قال زبلة كائن نساجد نملسن نايس حقين نملسن أبورتو إيه لكن كمسجنا فوت بزجات تعمل فوتو كي تعمل النيل إننا توم زس حنا نجر جنت أيو توم سبات يعني لما كزولنا هنا يعني لا كابل بينا أنا مسجن بقى محلال في أحد أقول كابل بقى على لبينا 6 مليون كم زسد لهم زلخص
قال ملس كم زمالتي كالي تزخون بقى موتاك نوكا تاغن قصع ناي شاهي دمو كفيله لك قالي حتصبه ወይ ድማ ትምስጋና ሞቅ ከብሉ አሐጽበና እዚያም ገና አለለ ቢለው በቃ ወንድሜ እናመሰግናለን አቱ አሐት ገንዘብ ደዊል ካን ዝኻፍሉ ጠም ቋት ገንዘብ ትራንስፈር ከሆነ ይሎ ምንና እሱም ተቶን ታይም ጎርኩም ለቃበት እናንተ አይዲ ሐሰም ወዳታ እነ ቀልድ ማለያ ንወይ ከሐውናት ዝወጽሕን ያራዛ ዕድል እዚያታ 6 ሚሊዮን ታይም ግበረን ወቃ አማነ ያዳድ ግዜ الناس كم زقاتي منا ولكم لك عبيتي او نايسب هيزلكا يطرف لا تفطر يوم تلازي فوتو انا مالتي الناس زقاتي مني ولكم لك عبيتي ماتشم حدا هم تعشاها فارادي خاتملس قالوا تبون فولهم نايسب كحقونا يتملጣ مسدخنت صبو كتازلت كتمسجنا الكم بارينا زيات مسلك عبيتي ودحنكم መጨመር ሜካፕ ተጨመረ ውበት ተጨመረ ምንም እኔ ስሜት እንትን ያደርገው ገባችሁ የምሬ ነው እንደዛ ብሎ የሚያምን ሰው ካለ ሞኝነት ነው ሲጀመር ባለትዳር እንደዛ ምንድነው ምን ማለት እኛ እኮ ትናንት የተዋወቅን ሰዎች ያደረጋችሁ እንዴ 10 ምናምን አመታችን እኮ ነው ምንድነው 10 ምናምን አመቱን አሁን ልብስ ሳልቀይር እንትን ምንድነው እናንተ ምንድነው ዶቄት ምን ይሰራልሻል በቀደም ልንገራችሁ 14 አመት በትዳር የቆየ ሰው ምን እናንተ እኮ ናችሁ ገና እኮ ናችሁ ልጆች ናችሁ እናንተ አያችሁ እደጉ እሺ እደጉ ብዙ ነገር አለ ትዳር ውስጥ በጣም ደግሞ ቀን እንደዚህ ብዬ አሁን ጨርስ ምናምን ታጠባጣ ታጠብና ማለት ሙቀት ነው ገባችሁ እኔ እንደዚህ አይነት ባል ስፈልግ አረጃለሁ ቁሚ እንዳልሰላችሁ በስለንማ ያው አሁን ያረር ነው እሺ በስለን ማረር ላይ ደርሰናል አው በረከታችን ይደርባችሁ አሜን ታታብ ሲያርጉልኝ ቅድም አስወጣኝ ይብዋው 900 ሰው ካል ባንክ